To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share. اے کری کڑی۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ اے صحیح۔ اے ویڈیو تے جتنی خرچہ پیا ہوسی، کجھ ہوسی، تے پتر نہ ݙیکھسن۔ صحیح ڳالھ ہے۔ اے چیز تیرے وچ کائنا ہئی سوچ اچ۔ ہے نا؟ پاڈری نال تو تقریباً 6 کلومیٹر ہے، 5۔ اے پاڈری نال 5، 6 کلومیٹر ہوسی۔ 8.5 کلومیٹر لکھی پئی۔ محمد پور ہاں بیال دی سڑک ہے، پرانی سڑک ہے۔ اچھا۔ جو مکی والا کر نے بݨائی۔ آہو۔ پہلے بس جݙاں گئی نہیں ہوندی ہے۔ صحیح۔ ہݨ کٹ شارٹ مار ڳئے۔ ہݨ اے شارٹ کٹ مار۔ ٹھیک ہے۔ ذرا چھوڑ دے۔ سر دی کوئی لکھا تھیا اسی۔ ہاں، سر، سر۔ اے ہک زمین دا جہاد ہم نہیں دسو۔ نقصان تے انہیں دی نسبت ہو زیادہ۔ سپیڈ تے او چلدے نہیں، سپیڈ نقصان والی شے ہے۔ اللہ تعالیٰ ایندے بعد ریکارڈ کریسے۔ او تھیندا وچ۔ او تھیندا ویندے۔ لیکن آواز ساری بند کر سکدے، پچھوں ہی علاقے دا ہک گیت لا چھوڑساں۔ ڳالھ سمجھدا پئیں نا؟ او پچھے جیڑھا آکھسیں کمپنی کولوں چا کے سو ویندی ٹردی اٹھاں دی قطار ڈھولݨا۔ اٹھیں دا فوٹو ݙیسوں۔ سݨ گݙیں دا جتوال وے، دل اڑ ڳئی، دل اڑ ڳئی کھوتی نال وے۔ ہاں۔ ٹھیک نہیں؟ ہاں، جندرا کھلیا نا۔ یار، اے وݙے زمیندار ہے، کون ہے؟ ایہو یار، رحمت گبر۔ رحمت گبر۔ رشید دا خالص یار۔ ہیں؟ رشید ممبر دا ݙاڈھا یار۔ آہو۔ مبارکباد۔ قبلہ کتھاں ڳئے ہوئے؟ قبلہ اتھاں ہی ڳیا سے پیشاب کرݨ۔ ہاؤ، تھی پئے جوان۔ تھوڑا ہی جی کو ہتا۔ یا تھوڑا تھوڑا بریک تے پیر ݙتی ہوئی۔